سلام دوستان عزیز، صبح بخیر. انشالله که جور باشین، سلامت باشین، در هر جای که هستین. شما ر باز در یک ویدیوی دیگه خوش آمدید مگم. دیگه مم از خواب بیدار شده، ای هم است ویکند دیگه، مطلب امروز هفته است. دانیال دیگه اسکول نداره امروز. دیگه مم البته خانه هستم، یک حسین دیگه سر کار رفته. دیگه مم است مامی اول گفتی ناشته کنی، البته دانیال ناشته کده دیگه، لیکن ما تا بال ناشته نکدم دیگه. دانیال دیگه از تا بال که اسکول موره روتین شی فول چینج شده. صبح دیگه طرفای 7، 7:30 بجه بیدار موشه دیگه، باز است مامی اولی ناشته منه دیگه. ازو خاطرم دانیال ناشته کده، یک ما مندم که ناشته کنم. مینگنین دیگه امی تر صبح که بال میشی خانه یکم تیت پرک است دیگه، اسپیشلی آشپزخانه. دیگه ما البته دیروز دیگ وغیره کدم، شاو تایم ملاو نشتک دیگه که ما ظرفا رو بشیم. دیگه ازو خاطر امو تر منده است، مامی اول ما امی ظرفا رو بشیم، باز ازو بعد بخیر دیگه ناشته تیار کنم. دین شما ضرور کد از ما باشین. دانیل، او چر تیت کدی؟ ها؟ سر ازی بند بو، تو چطور واز کدی، ها؟ چر تیت کدی دانیل؟ چر تیت کدی؟ تیت کدی، پریش جمع کو، نه اینالی. حالا جمع کو تمامی شی ره. دانیال شوخی ماشاءالله انت شوخ شده. پیش ډبی اوټس ایشته بودم، دیگه خبر نداشتم واز میتنه. این رفته واز کده، تمامیش بله زمین تیت کده. اینا چر تیت کدی دانیل؟ چر تیت کدی؟ بیال جمع کو. بیش جمع کو. بیشی جمع کو نه؟ بیشی. بیشتا؟ ولیش نگشتو، جمع کو. جمع کو نه؟ برای ایشتا. ایشتی نه، ایشتی نه. دانیل، مم دیگه ناشته بعد دم تر یک لحظه شیشتم که دانیل دیگه آردیم یک لحظه TV توخ کدی. فی الحال هم دیگه تایم درو 11:10 موشه، یعنی که وقتی نانی دانیال شده. روزانه دیگه طرفای 11 بجه ما ای ره از اسکول میارم. بس دیگه امی ټیمی مایه خانه نان مخوره، ازو خاطر تمامی اولی ره نان شی گرم کدم بیدم. ما هم البته دیروز برای ازی یک کم مکرانی کدی لوبیا تیار کدم. دیگه بس امو دیروز نه چشت منده بود، شاو البته دیگه چیز خورده. بس فی الحال ایم چشت ازی دوباره میدم. بس انشالله برای شاو شی دیگه چیز پخته منم. دانیل، میده موشه، منی زو بال نشی خو. منی زو. مکرانی مخوری؟ دانیال هم دیگه یالی البته نانی برومرو زیاد خوش نمایه. ازی پیش اگو ټایم دیگه برای شی نانی ازو بوتلی تیار کده ریڈی میډ فوډ میوردم. دیگه بعض وقتا که مر ټایم ملاو نمشد برای شی آشپزی کنم، بس امزو نان می‌دادم. لیکن یالی دیگه دانیال ازو هیچ نمخوره. بس ما دیگه روزانه دیگه برای شی نو نو چیزا پختنم، از خاطر که یالی دیگه او غذا اصلا نمخوره، خوش نداره. دانیال هم دیگه البته نان خو خوردک، پوره شی نخوردک. دیگه ما برای شی اووکادو مطلب قیله کده بودم. دیگه بس اووکادو هم دیگه اگو دو پیس خوردک، زیاد نخورد. دیگه روزایی که اسکول شی ره موبرم، از اسکول که واپس میارم زیاد گشنه موشه، چرا که ده اونجا زیاد شور مخوره، بازی مونه. بس امروز خانه بود دیگه، ازو خاطر هم زیاد اشتیا نداشتک. باز دیگه امو قس که ضرورت داشت خوردک، نوش جان شی. خود ما دیگه از تمامی اول امینا ره اول کدی بریش بیلچه جمع مونم، چرا که بیخی زیاد کلان کلان پیسه. دیگه ازو بعد پس یک مشین مونم که دانیال شوخای دیگه تمامی شی ره تیت کده. دانیال، چرا تیت کدی؟ تیت کدی نه؟ جان، چیز موخوری؟ دانیال، شفتالو موخوری؟ نوش جان، بخور دیگه خو. دانیال، چیز موخوری؟ چیز موخوری؟ بر دانیال، بر دیگه. بری خو نمیشی؟ بری خو شنی دیگه. بیا. نموری؟ ببر خو شنه، وقت خو شده. چیز کارنی دانیال؟ چیز کارنی؟ روی ټی وی چیز حال کدی دانیال؟ روی ټی وی چرته سخمل دی؟ خو نکدی؟ دانیال، خو نکدی؟ دانیال، پس بر پیش ټی وی ساده نشو. بیا پس. بشین جی. جی بشین. ما بالوی تو میدم. بیش خو، پیش ټی وی نر دیگه. دانیال هم دیگه خاو نکد، من برای نان گرم کدم، گفتم نان خو نوشجان کنم. دیگه تایم هم تقریبا از 2 دیره دیگه، بعد از او خاطرم گفتم اول نان خو بخورم، از او بعد دیگه اگر خاو کشید خاو بیدم.